ناظرين ٽنڊو غلام حيدر ڀرسان حيدرآباد روڊ تي ٽرڪ موٽر سائيڪل سوارن مٿان چڙهي وئي جنهن سبب موٽر سائيڪل سوار هڪ عورت فوت ۽ هڪ ڄڻو زخمي ٿي پيو. رپورٽر شاهنواز چانڊيو موجب ٽنڊو غلام حيدر ڀرسان حيدرآباد روڊ تي شاهه واهه بس اسٽاپ ويجهو ٽرڪ موٽر سائيڪل سوارن مٿان چڙهي وئي جنهن سبب موٽر سائيڪل سوار عورت صديقه بوهڙ تڏي تي فوت ٿي وئي ۽ هڪ ڄڻو جمن بوهڙ زخمي ٿي پيو. پوليس فوتي ۽ زخمي کي اسپتال منتقل ڪيو. Soomro wallpapers and P V C panel shop 3D wall papers की वसी रेंज जो आपके घर को बनाए आपके ख्वाबों की तरह खूबसूरत। बेहतरीन क्वालिटी के वॉल पेपर्स और सीलिंग्स बीटा कलर्स और डिजाइन्स में दस्तयाब हैं। हैदराबाद, लतीफाबाद, कासमाबाद, जामशोरो, मीरपुर खास के साथ सिंध के मुख्तलिफ शहरों में सर्विस मौजूद है। हर किस्म के 3D wall papers और सीलिंग्स लगवाने के लिए अभी राब्ता करें। Contact Ranjan Ali Soomro, WhatsApp 03337078860, 033370251 6, Talib Hussain 03171310960।